ሄርባል ላይፍ ሎም ማዓንቲ ብዛዕባ ሄርባል ላይፍ ክንዛረብና ሽኮሪናታት ኣነሲ ደሓን ኢለ እንዴ ስቕ ኢለ ነረ ሕጂ ግን ግዜ ተረግሮግ ግዜ ሓቂ እዩ እዚ ሄርባል ላይፍ ይሰርሕ ድዩ ሓቂ ድዩ ኩሊትካ የባኽን ሓቂ ድዩ ገለ ይገብር ሓቂ ድዩ ገለ ድበሃል ዘሎ እስከ ንረኣዮ እቲ ጉዳይ ሲ ከመይ እዩ መጀመርታ ኣነ ንዚ ፕሮዳክት እዚ ከምፅእ ከለኹ ወይ ከዓ ክፍትኖ ክገዝኦ ከለኹ ኣብ ሶሻል ሚድያ እዚ ዶክተር ሊኖ ኣታክ እዩ ዝግበር ነይሩ በቃ በትን በትን ኣታክ ክግበር ነሩ ሽዑ ሓንቲ ተይ ትብለንስ ኣነ ቪድዮ ክሰርሓለየ ስፖርት ክገብሩ እየ ብጣዕሚ ጥዑይ ሰብ እዩ ገለገለ ትብለኒ ማለት እዩ ዋ ፀንሒ ጥዑይ ሰብ ይኹና ይኹን እዚ ፕሮዳክት ጥዕምቲ እዮ ትፈልጥ ድ ክብላ ማለት እዩ ኖና ይፈለጥ እኒ ትብለኒ ሞ ቪድዮ ከይትሰርሐ ከይትሕግዝ እዩ ብላ ኣነ ከይደ እቲ ፕሮዳክት ይገዝኦ ማለት እዩ ኩሉ ናይ ገፅ ይኹን እቲ ናይ ጨጉሩ ይኹን እቲ ገለ ይኹን ይገዝኦ ማለት እዩ መጀመርታ ነቲ ህዝቢ ነቲ ኮሚኒቲ ይሸጠሉ ስለዝነበረ እንታይ ዓይነት እዩ ኢለ ንኽርኢ የ ኣነ ገዚኦ እዮ ማለት እዩ ኣነ ኣንቢበ ተረዲአ ዝክኸይድ ዝኽእል ሰብ እየ ሶ ኣብዚ መፅኢ ክዛረብ ከለኹ ካብ ተመክሮይ ካብ ኣነ ኤክስፐሪንስ ዝገበርኮ ገንዘበይ ጫሓቢለ ዝገዛእኽዎ እየ ዝዛረብ ዘለኹ ስኢልካ ኣብዚ ናይ ግሩፕ ናይ ሄርድ መንታሊቲ ኣትየ ዝጓዓዘሉ ምክንያት የብለይ ሰብ መሰል ይርእቱ ክህብ ናቱ ክስታይ ክህብ ግን ኣነ ከምዛት ኣይፈቱን እየ በቲ ሓቂ ክዛረብ ዝደሊ ሕልና ዘለኒ ሰብ እየ ሰብ ንዓ ፅልኣዮ ንዓ ግሩፕ ኮይና ኣታክ ንግበሮ ከምዎ ኣይፈቱን እየ ሶታ ሓቂታ ዘላክበኩም እዩ ማለት እዩ ነዚ ፕሮዳክት እዚ ምስ ገዛእኽዎ ናብ ሓኪም ሒዘዮ ከይደ ሓኪም እቲኢንግሊን ሊስት ርእዩ እዚ ሊስት እዚ ወላ ሓንቲ ንዓ ካሃሴት ነገር ዝኽእል ኣብዚ ኣይርእንዮ ዘለኹ ኢለኒ ግን ኣነ ከም ሰብ ከም ዳህላክ ዝኾነ ፕሮቲን ንዓይ ሓኪም ረከብ መንዳ ኣይገብረለይን እዩ ክወስድ ኣይፍቀደኒ እዩ ኣብ ነፍሰይ ስለዝከብደኒ ፀዓት ስለዝገብረለይ ማለት እዩ ከም ትረከመን ዝብለኪ ኣይትውሰዶ ኢና ንብለኪ ክትወስድዮ ትኾንክ ግን ደም መርመራ ክንገብረልክ ብደም መርመራ ኢና ከመይ ከም ዘሎ ኣብ ነፍስኺ ክንፈልጥ ንኽእል ኢሎምኒ ማለት እዩ ኣነ ከዓ ፕሮቲን ስለዝደለኹ ክቐጥን ከዓ ስለዝደለኹ ጅም ከዓ ክኸይ ስለዝደለኹ ነዚ ፕሮዳክት ዝጀሚሮ እየ ማለት እዩ ደም መርመራ ምስ ገበርኩ ድሕሪ ወርሒ ከዓ ወላ ሓንቲ ሕማቅ ነገር ኣየምፀለይ ቅድሚ ወርሒ ደም መርመራ ምግባረይ ግን ከብደይ ሕቡጭቡጭ ስለዘበለኒ ስለዘሕመመኒ ንዶክተር ሊኖ ደው ኢለ እብሎ ዶክተር እብሎ እዚስ ከምዝን ከምዝን ስከብደይ ሕሚምኒ ብሎ ማለት እዩ ኦኬ እቲ ፕሮዳክት ከምዝን ከምዝን ግበር እዮ ኣጃስት ግበር የብለኒ እቲ ኣሳታት እዩ ቀይሮ እዮ ከብደይ ኖርማል ተመሊሱ ቀፂል ዮ ከዓ ማለት እዩ ድሕሪ ወርሒ ደመርመራ ገይረ ወላ ሓንቲ ፀገማ የምፃለይን ድሕሪ ሰለስተ ወርሒ ደመርመራ ገይረ ወላ ሓንቲ ፀገማ የምፃለይን ኣብ መንጎ ብካልእ ጉዳይ ኣቋሪፅዮ ነረ ተመሊሰ ከዓ ጀሚሮ ዮ እቲ ዘድሊ ውፅኢት ንዓይ ዝደለኽዎ ከዓ ሂብኒ ኣቕጤንኒ ማለት እዩ እዚ ትወስዱ ንምንታይ ኢኹም ጥዕና ከምዘይትገብሩ ኪቶ ዘይትገብሩ እዚ ዘይትገብሩ ኣነ ብዙሕ ዳየት የፈቲነ ኪቶጀኒክ ዳየት ቅድሚ ሕጂ ቪድዮ ሰሪሕልኩም ላይፍ ኣትዮ እውን ነጊረኩም መፅሓፍ ብዛዕባ ኢንተርሚቲንት ፋስቲን እውን ኣርእኩም ነረ ኣነ ፈቲኑ የፈልጥ እየ እቲ ኪቶጀኒክ ዳየት ግን ንዓይ ብውሽጢ ደምፃቅጢ ስለዝገበረለይ ናተይ ጥዕና ስለዘበለኒ ግን ኣቋሪፅ እዮ ማለት እዩ ሕጂ ሓደ ዳየት ኣነ ተጠቀምኩሎ ንዓይ ዝሰርሓለይ ንካልእ ሰብይ ክሰርሓሉ ንኽእል ኪቶጀኒክ ንብዙሓት ሰባት ንዓይ ከይተረፈ ብጣዕሚ ኣቕጢን ንፅቡቅ ገይርኒ ግን መንተይን ክገብሮ ዝኽእል ላይፍ ስታይል ስለዘይኮነ እዚ ወሲደ ማለት እዩ ሕጂ እዚ ክወስድ ከለኹ ወላ ማይሰትኮ ክቐጥ ንኽእል እየ ሓንቲ መግቢ ንመዓልቲ በሊዒ ንጎን ምሸትን ማይሰትኮ ክቐጥ ንኽእል እየ እዚ ግን ብጣዕሚ ከቢድ እዩ ክትገብሮ እዚ ክንወስድ ከለና እቲ ሚነራል እቲ ቪታሚናት ክትረኽቦ ትኽእል ካብ ምግቢ ካብ ተመጣጠነ ምግቢ ንክትረክብ ፅሙቅ ኣቢሉ ንክህበካ ኢኻ ዝኾነ ፕሮቲን ይኹን ካልእ ትሕዝቶ ይኹን ትወስዶ ማለት እዩ ከምቲ ኩሉ መዓት ፕሮቲን ዘሎ ኣብ ማርኬት እዚ ካብኡ ዝፈልዮ የብሉን ዝተፈላለየ ፕሮቲን እዩ ዘሎ ክንደይ ፕሮቲን ጥዕመ ክንደይ ፕሮቲን እንዳጓሓፍት እየ እዚ ግን ንዓይ ለውጢ ስለዘየምፀለይ ቀፂለዮን ሰሪሕለይን እዚ ክወስዶ ከለኹ ከም ሸቃጢት ናይዚ ፕሮዳክት እዚ ኣድቨርታይዝ ትገብር እያ ገንዘብ ትእትያ ኢሎም ሓደ ሓደ ሰባት ሽሞም ፀዊዒ ኣቴንሽን ክቦም ዘይደሊ ኣቴንሽን ሲከራት ዝኾኑ ይዛረብሉ እቲ ኣሰራርሓ ናይዚ ኣነ ክነግረኩም እየ ከም ዝፈልጦ ኣነ ነዚ ፕሮዳክት እዚ ክትገዝኦ ትኾንካ ኣብኡ ሬጅስተር ዝገበረ ሰብ ንዓኻ ክህበካ ክኽእል ኣለዎ ክእትወካ ክኽእል ኣለዎ ክልተ መንገዲ ኢካ ትገዝኦ ሓደ መንገዲ ካብ ሰባት ክገዝኦ ይኽእል 20 ቅርሺ ተኮይና ዋጋኣ ብ20 ቅርሺ ገዛ ዲስካውንት ዘይብላ ካብቶም ሰባት ተገዚኡ እዮ ማለት እዩ ባዕለይ ሬጅስተር እንድሕር ደኣ ገይረ ኣብቲ ካምፓኒ እንድሕር ተመዝጊበ ክምዝገብ ከሎ ከዓ ሰብ ክእትወኑ ኣለዎ ክምዝገብ እንድሕር ተመዝጊበ ግን 25% ዲስካውንት ንረክብ ማለት እዩ ኣነ ናይ ገንዘብ ምዝራው ክስታይ የብለይ ሶ ክገዝኦ ከለኹ ክብለኩም ከለኹ ከምቲ መጀመርታ ኣነ ብዙሕ ገንዘብ የጥፍ እየ መዓት ገንዘብ እዩ ትረሲት ከውፃልኩም ይኽእል እየ ናይቲ ክሬማት ክገዝእ ከለኹ ነዚ ክገዝእ ከለኹ ንኸፃሪ ብኸፍኣት ግብሪ ስለዝገዛእናዮ ከመይ ምዃኑ ክንፈልጥ ስለዝገዛእናዮ ኩሉ ነገር ብገንዘብ እየ ገዚእ እዮ ግን ዲስካውንት ስለዝደለኹ ሬጅስተር ገይረ ገዚኡ እዩ ማለት እዩ መናሎ ዲስካውንት ፀልእ ዲስካውንት ፀልእ ሰብ የለን እንታኾን ኢለ እዮ ብዲስካውንት 25% ዲስካውንት ከሎ ዚ ፎርም መሊእኻ ፎርም ከይመሊ ኢሎ 100% ዝኸፈልኩ ኣይከፈልኩን 25% ዲስካውንት ንክገብር ኣቢሉ እየ ማለት እዩ
تمزجيبه مالتي دحري اخ انا مسفته خو قصتي مش جمركم مش تقبلكم اخ سبعت كم مزجبه زدليا اتناتي ايد تليرين ناتي ايد يهبن نو نحنا سكن مزجبه يندلنا بمول اخ غوزات لك بمول اخ غزا خلاين نعين دهلاكن سقع زحج جيزي اي حسانتي محركام زتوهابكو يلن بزنس مقبار جبن هايكون جبن حسيخه بزنس كتكبرن بر بقنوع مقد بزنس كتكبر جبن هايكون ازو برودكت زي نعي صقم سزي يمصلي حلنا زل نسبك اسلزو خنكو ابز سبات كفتوني نفعتو خبلوني لا افتنا يصلي عربيه او تو توريح اي كيدني نعي حما نغير اي جبرن ازو خبل كلخو اكزامبل كبكمي ازي انا المحازين طبق شمس سمعنا له ازو كولجن ازو خلتينا غزينا يو كاب امازون ما ساس انغل ملقر شي بنا غزينا نعا صريح لا ساسري ربعي غوما بصي حلا انا جن صرو رابيلني اغر غرابيلني خوستيك الكون غديفيو ندم كامبان خيدا اي چقومني نا عايده صراحه لي نمنتاي كمزيله زبللو مخنيات يبلي كوم او ناتي كرياتن ون لعل حفابيلو ناي كوليتي تصاطو ون لعل ون حفابيلني ناي بروتين بحر خوميو ناي كوليتي صقم زلك عند حدا اسبكونكا نتنات كا كرياتن حف كوفك بس لزغل بدم مرمريا خاطريو وي كان اغر غري بلا كامو تغرفو تغرفو مالتي نما حدا يزي صريح لا نسا وسيداتو نا عايس لزي صراحه لي حجاب زوصي منين قبل مالدي انا خبلاي كلني انا ايبلني مخنياتو اي صراحه لي ني غحفو خو مو نيتشر كم زلو وزفلت عند حد اسبات اب زوصي يوم صدري صراحه لهم يزربوا لو افكم حزر ياخذلهم انا ايبلهم مني خزربوا مسلهم يخزربوا يخوليو انا نعي حما زي جبره نخلو حلنا زي بقولو نغير كسرح سبات كو مسلو زبولو بزي چمط مصيوم منين سلا زبولو كن انا امناتهم اعتينات دكتور اتاك جبره حلنا يا يفقدلني عند حد انا حما نغير غيركو خوينو بحلف معروخو ليت كزودو قالكو خوينو كيدنا نابوليس كيدي عد حجري يكون عندنا يا فرارحكم على بوشتي حدا سبنا عي جنزب تخفل يا دهلاك عند حدا يلو جنزب زي كفل كله بوشت صحيفه اذا تجبروا زلخه شمه يا خاتب بلاش ونزلخه بحق خا اي حدتك يا بحق خا بصحك يا خلي اوردو الى عند حسين دول مفرح يكون نزحكي ناتي ريبيتيشن بحصوت عند حدا يصلمن كله نسب زي بحق خا بصحو يخلي عند حدا لي سو مفرح نعاخ خمزي بقيت زاريب كي قتلك يا حدك تكون مفرح بال اتسب جن السخ واشدو زخل اكشن عند حق قديمو ورنين قبلك قال له قالو صبو نغري نحاده ايرتراوي سلكا خطكوسو صبو ايكون ورنينك توبو صبقي نحاده ايرتراوي انا خخصو توني سلاي كوسوني كخسكا يس قبل لخا او طايه مجمرتا يزبل مفرح ايكون كخصو زخل بايتا عند حد قال له قالو يفلطو لوخ مالتي تحانت نغر قير زبلت نحانت اوتيزم زلوم قلعت كحويالكم يخلي اوتيزم حمام ايكون كومو زبلت كنسبت لي هنا اب حق وسودو نا اوتيزم زلوم قلعت ابلالعوم عند حد اما حيش قالهم نعوم كالم كغبرهم نعوم ترايد يكون ولا انا عايت دكتور شكرايتو سديلو المحجي زرايبنا له نفلطينا كاب شكرا غدلي شكر غدفيو شكر كمزيلو اسو ترايد يكون قدما انا نعوم مفلاطي اب سوشيال ميديا تزاري بولف فلطي عند حد انا ولاتكن نقلعتكن كوم الى مبلغ ما له خنم عد حق دي زن حواتي اب حق بصحوم كليتكن زو ورقه سبات تلي خاني اب عد حقنا دلنا اب حق بصحوم انا كن حلناوي تسبس لزخنكو نعو تصل ايلكمني زي جبر نحما زي قاطمن سب انا خصل عيدلني حلنا لنا رأس لنا خنببن كرد أنزخ السبي أم نفسي فتني يا خا والحن تحمى نجر أيام تعلين نعي صريح الليو نعي صريح اللي مالت جن نعاقم كسر حالكم مالت هيكونن حيسكم ندك يا ري إذا ديح لنا ونجر نقدفه أنا أنت قاعد نسمعني كم زقوت أنا يسكت سك الكلو خلو ميل لما سأل ودنا ورو كم زهرد ما تعلت خام جريد وسط أنا زي فلت أنا جزيرة أخو نجر نسب خحد كلو خا بحنقولي تمس أن قدامي تنجر نسع تأكيك بنا يسميت سلام personal work أو attack دكتور حرج دو دكتور قال له إذا سب زخم أخهم بلي بعيم مسيو كم أخهم كرفيحو بلي بيعم بقلن غير مسيو تماهرو أبز بتس أحبسيو نزناتو تمرت نتحت خطورو دو خلهم قال له ناي political motivation دلهم قال له ناي work أو تلزلهم بتعمي ساد زقبلني work أو يعني حسبتي نخون نحنا نتقملو ولا عين تقملو نجح حفو قدايا يكون قال نسخه ان بعلى خاص اقم ان حد امثلك اقم كاستيت قبل حدا فاكسين ايتو سودو زبل سب ولا حنت رايت يبلون بزعنا يتعنا خزارب اوريدي مسحا خايم اقم كنزلو فاكسين ايتو سودو زلوكم سب اوريدي اقم نايتعنا خمزلو مسحا خايم كمزلو نغركالو فاكسين سب احنا بزي فاكسين قدم تودينا محلنا هنا فاكسين هيوتنا دحينو نيبوليو خاز عالم زطفو فاكسين كل فاكسين صب ما لا تايكون كن انت يا خبل دريتهم سبات غصم كخفت زي كولو ناتو موتيفيشن انت يلكم حسبو والقاوي يزخونه نجر عند حزي طعامكم عند اقو حفوتو فتتايمكم كان حق تزاربو اين حسو بليز جايز كاب كم زينا جروب اتاك نوصا قبلكم يزدلي ثانك يو صبقات هاف ا وندرفول داي